يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم إنما بعثت معلما لأتمم مكارم الأخلاق أو كما قال عليه الصلاة والسلام. محترم حاضرین و حضورن، چونکہ دا مجلس دا ختم القرآن پر سلسلہ کے منعقد سے دا زما استاس دا پارا ڈیر دا خوشحال خبر چنن خپل اللہ تا دا خبر اختار کو چن استاد کتاب سر محبت سے دا ڈیر الوی خبر قرآن کریم سر محبت ساتل داد ایمان یا جز دے. حدیث کے راضی من احب اللہ عز و جل فلیحبنی. جو سڑے ہوئی زمان اللہ محبوب دے اللہ را تگران دے مدائی نخ بسی دتبا دا اللہ نبی پرمائی زم محبوب دے زکدان نیمگڑ ایمان دے چی انسان دا اللہ سر خو محبت کی خدا دا رسول سر نہ کی. فمن احبنی فلیحب اصحابی. اور چاہتا چی نبی علیہ السلام فرمائی زو محبوبیم اور ما سر مینہ کی زی خوہم نو لازمی دے چی دب صحابو سرم مینی زما صحابے کرام آغا خلق چھے اللہ زمان دا صحبت دا پارا منتخب کرو دی مومن تا ودا صحابا محبوبی. ومن احب اصحابی فلیحب القرآن. او بیا پا دی زبانے میں سرحد ختم نشو چھے بس دا مومن دا پارا دا خبر کافی دا چھے اللہ را تا محبوب دے دا اللہ رسول را تا محبوب دے دا اللہ دا نبی صحابے کرام میں خوخ دی نہ اور پسے فرمائی پل یو ہے بل قرآن دے دے قرآن سرم محبت کی دام دی ایمان یو نہا یو جز دے. اور بیا پدے دے باندھیم سراد ختم نہ کر اور پسے او فرمائل من احب القرآن فل یو ہے بل مساجد. چلو چار قرآن کریم سرم محبتی مطلب قرآن کریم دا چکم درسگاہوں نے دی اور کمزے کے دا قرآن تعلیم اور کو لکھی گی چاہے تو مساجد میں لکھی گی نہ دے مومن فضل کے بعد مسجد سرم محبتی. میں یو طرف دا قرآن کریم سرم محبت ساتل دا زمونگا استاد ایمان دلیل لے چل الحمدللہ مون کی ایمان سٹے اور قرآن کریم سر محبت ساتل اور دا قرآن کریم حق ادا کول دا زمونگا استاسو ضرورت ہم دے زمونگا استاسو دا خبرہ معلوم صرف دنا بلکہ دا زمونستا ایمان دے چنب طول مردہ جہانی انب مونگ طول مردہ سیو یو رس بدا سراشی چی اللہ رب العزت بدا دے طول دنیا دا سادر رون غاری اذا الارض مدت والقت ما فيها وتخلت اذا السماء انشقت اسمان بم ختم کی اذا الارض مدت زمک بم ختم کی و اذا القبور بوسرت قبر نبم دوبارہ اوچوئی او سمر چہرے کے دن دپن شیری دا ٹول بترا پاسی اگر تاریخ اگر منظر اگر وقت چھ دا کم متعلق قرآن کریم منگ تو تفصیل سر ذکر کرے چھپائی کی عہدہ خبر اندر چدا انسان با انتہائی دا اللہ کرم او مہربانے تا محتاجی بل بھئیس ذریعنی دا انسان دا قیامت پا میدان کے سوا دا اللہ درام او دا کرم بارا میدان کے اللہ پا انسان مہربانیوں کی او انسان سر دا کرم او دا شفقت پا نگاہ باندھی اوپری اور دا سر دا محبت پا لہجے کے خبروں کی
او دا قیامت دا سختون اور تا حفاظت ورگی او دا جانم دا دائمی مشکلات انہیں بچ کی ہمیشہ ہمیشہ جنت تا اورسی تا دیر پارا مختلف ذریعی دی. یو ذریعہ خدا را چھے انسان پا دنیا کی کامل ایمان حاصل کی اور دا ایمان پا مقتضا باندی دا ایمان چھے ردن سغواری پاگی وانی 100% روانی دا قیامت پا میدان کی دا دو دا اللہ دا طرف نا دا محربانو دا پارا دا خبر کافی را. دیو جنا امام بخاری رحمت اللہ علیہ دا قیامت متعلق چھے پا قیامت کی بعد انسانانو اعمال تلے لکھی گی ندال دا امام بخاری اور خبر کی چھے ان اعمال بنی آدم و اقوالهم توزنو. اے خلقو پدی زن پوئی کے چھے یقیناً دا ہر انسان دا ہر آدم دا بچی ہر عمل ہر قول دا با دا قیامت پا میدان کی تلیل کی گی. نو دا دید ظاہر ندا معلومی گی چھے ان بنی آدم دا بنی آدم یعنی ہر انسان بلا تخصیص دس رب اللہ حساب کتاب کی آلان کی خبر دا سنے را احادیثوں کی بیشمار دا سے تذکرے را غلی چھے بعد خوش قسمت با بغیر دے حساب کتاب میں جنت تروان اور بعدی بدبخت با بغیر دے تفوس میں جہنم تروان بعد بدا سمی چھے غینا با اللہ ہی تفوس نہ گئی بغیر دے تفوس میں بے جنت ترسی اور بعض بدا سے بدبختی چہرین وحیس تپوس نے کی وہم عن ربهم یوم یذل محجوبون. اللہ باغی سر مخاطبم کو لگواری بس دائیو حکم براشی خضوہ روینی سے فاتلوہ روانی کے الہ سوائی الجہین دے جانم منس کی اغر دے. نیو ذریعہ کو دے انسان سر دارا دیمہ ذریعہ دارا چھ پدر میدان کے دے انسان سر ایمان خوشتے لیکن اعمال کمزوری دی نیک کارون لگ دی او بد کارون دیر کری او داغی دا وجن دی جہنم تروان دی. ان اول من یشقا یوم القیامہ الانبیاء ثم العلماء ثم الشہداء. نو پدر میدان کی دا انسان سپارش تا محتاج دی چیر چر تا دا سی سوک پیدا شوی چی اللہ پہ زمان متعلق سپارش اگری زمان پہ بارکی سوال اگری دا سکر شیخ اللہ تا محبوبی دا سپارش نمردود کی گی. نو دوی ملار دا قیامت پا میدان کی دا انسانانو دا پارا دا نجات آغا دا باز خلقو دا انسان پا بارکی سپارش کن لی چپاغی کی یو انبیاء علیہ السلام دی دویم علماء کرام دی دویم شہداء اعظام دی آغا خلق چغیت اللہ نبوت ورکڑو آغا خلق چغیت اللہ دا نبوت علم ورکڑو آن خلق شہید دے علم پا مقتضا باندے خپل ذان قربان کرو خپل سر پہ ور کرو ذکر دے شہادت مقصود صرف دارے چھے دے علم الہی راج پا دنیا کے سنگ قائم شے پا تمام انسانی معاشرہ کے دے قرآن کریم اصول دے قرآن کریم ضابطی سنگ رائج شی مومن دے مومن آخری حدب بدائی چھے اول ودی دعوت ور کی دے دعوت نباد با مناظرہ کی مناظرے نباد با مجادلہ کی او کا مقدہ سے جوڑا شی نو مباحلم کولی شی مباحلہ دیتا ہوئی چھے کافر تو ہوئی یہاں تکو پا دلائلوں نتے گی او زان تا پہا کرے زمارا خبر رتا حق نخ کاری رادتم خپل بچی میدان تا روبا سا زمین روبا سم اللہ تا بوئی چھے پمون کی سوک پناہا کرے اگا حلاک کا اگا با حلاک کی سبا ختم شی دے نروس تو آخری حدب دے مبلغ دے دائی اگا جہاد دے اگا قتال لے اور پاغی کے مطلوب دد زان قربان کر لی لوجدت ان اقتل فی سبیل اللہ ثم احیا ثم اقتل ثم احیا ثم اقتل. نبی علیہ الصلوۃ والسلام حدیث مبارک دے چھ ما دا خبر دیر محبوب دا چھ زد اللہ دا دین پا میدان کی او اجلشم بیا دوبارہ جم دیشم بیا او اجلشم بیا دوبارہ جم دیشم بیا او اجلشم دے ندی ویلے چھ لوجدت ان اقاتل الناس زدہ خلقو سر جنگو کم سر دے چھے ٹولی دنیا انسانان کرش کم داوئی چھے زن پہ قربان کم دے خلقو تب اللہ اعزاز ورکی دے تا اعزاز ہوئی لیکن پدے کی یو سپارشی دا قیامت پا میدان کے داسن دے چہرہ قرآن کریم دے پیغمبر علیہ السلام انبیاء علیہ السلام دے چاہ متعلق سپارش کی دیشی احتمال شتے چھے دا بعض متعلق منظور نشی
علماء کرام کی دباز و متعلق منظور نشی ذکر پا اللہ زورور اس سوگ نشتے اللہ جبار دے اور دا اللہ چا سر پدا سے مرتبہ کے محبت نشتا چی دا غی محبت دا وجن اللہ مجبوری و دا غارا خبر منی اور سوگ چا اللہ جل شانہو لدا سے معاشقے ادا سے محبوب ثابتی چی دا غد محبت دا وجن اللہ دا غنا مجبور کی گی دا پا اللہ کے نقصان رو بس دا اللہ صفت جبار دے مجبور کی گی نا دا مجبوریت دا پارا گاو جوہاتی یو وجہ دامی چی دا یو کسر شدید محبت تے اگا محبت دا دا کس مجبوری دا اگا پا خواہش پورا کولو بان لیکن سپا قرآن کریم ہم دا قیامت پا میدان کی سپارشی دے قرآن بم دا انسان سپارش کی اور حدیث کے راغلی چی قرآن یو دا سی شفی دے چی دا دو سپارش با ضرور منظوری لیکن بل طرف تے اور سرط دا خبرم کرے گا زمانگا استاس و مخی دا چی دا تون لوی لوی دا سپارش ذریعہ محمد علیہ السلام لوی ذریعہ دا سپارش ذریعہ دا اللہ کتاب قرآن کریم لیکن بل طرف تا حدیث کے راغلی چی دا قرآن کریم اما حجت لکا او علیک یا بتا دا مٹ نیسی پا اللہ با دی بخی اور یا بتا دا گریوان نیسی دا اللہ پا دربار کے بڑے دا مجرم پا حیثیت پیشکی چی یا اللہ دا دا ہر چاہت ادا کرو زمین ادا کرو بل طرف دا محمد علیہ السلام بلکل بے چینہ بے اتمینانہ ولسوف یعطیک ربک فترضا جبریل علیہ السلام خوش خبری روڑی اے زمان حبیب زب تعالی دمر درکم جتب رضا شے نبی علیہ السلام دا غیر علی خپل کیپیت بیانی اے جبرائیل زان سے رولی کا دا خبرہ چی دا محمد علیہ السلام پا مقبل قیامت پر از مسکام علیوینے سو پوری چی ما خپل یو یومتی جنت کے نیری دل دمر مضبوط واسطر سپارش محمد علیہ السلام لیکن قرآن کریم گواری چی دا محمد علیہ السلام دا قیامت پر از دی امت خلاف وکالت کے یا رب ان قومی اتخذو هذا القرآن محجورا اے رب دا زما اغنا اہل امت دا اغا دن دا اغا جماعت تے چی دی زما قرآن شاتو غردو دا اغا ہاں کی نرے دا کلے تو پیشا و دی پیشا چی سور سرکے غکوا نرمارو دا قرآن کریم حق ادا کول زماستا بنیادی ضرورت تے لیکن حق پی جندل پکار دی ہر شی بد اخبل عقل نہ نہ روبا سے یو نواب مل کے دو پل زید ہے وصیت ہوگا بولے گا پل زید ہے وصیت ہوگا چیزو ہم مل کے گم لیکن دا یاد ساتا چیزو ہمارا سمر دوستان دینا ہمارا تا قابل احترام دی زمان دمر نبات چیزو ہمارا کم دو سمراشی نداغب احترام کے عزت دیکھے او دار احترام او دی عزت طریقہ ودائی چیو خوب آغا پوچت زیکنے تب اور تلان دی ناستے دویم داغا مخ کی چکل کینے نداد ناز و نام او دا تکبر جامعی بنا چھے غٹ جامعی با چھے درم چکل تا غصر خبری کے ننرمی او پس خوگی خبری وہ سرکے او سلورم دا چھے غلب آغا سیس پخے چھے کم زالم نپخے دا وسیعت زید اپری او دلال مل شو سمودہ بعد دا نواب میل مر آئے نوکران بالو اور نواب سے زید ہوئی چی دا سیب دوسرا غلی دا نواب سے دبانی پورن پریشانی رالا پورن چی اللہ سو شو زمان دا پلار دوسرا ہے اور ما دا پلار دا دا احترام وسیعت کرے اور پاگی کے دا احترام سلور طریقے ما تا خولی یو دا چی دیب پوجت زیکنے درین دا چی دماغ ترادی غٹی جانے باچے درین دا چی نرمی و خوگی خبری بہت سرکے اصلورم دا چی ارب و نپخے چی زان لیم نپخے نو سوچ کے پریوت چی ارد دا پلار پا دی وسیعت باندی دا سنگ عملو کم نو خادمانو تیوی چی لحباری ادھر رہے نو پا دی کور کی گیر چا پیر گوری نو پا دی نتیجہ باندی اور اسی چی پا دی کور کی دی بلے نو چت زیبن نشتے نو نوکرانو تیوی اچتی کے اور دیوال پا دی بلے اکی نو اور بیا کور تا دن لیارو اور پا کور کی گردی غٹی جامی گوری غٹی جامی نمیلاوی گی یو درے روالش تا دن نیلان دی توکڑا یو بدان لپاس رواچ اگر برا پا دیوال ناس تی دیوار تا لان دی کے ناس اور تا ہوئی بائی خبری کوا
اگر چی کلا سے تپوسو کی دیر پر جواب کی کلا گوڑا یادی کلا مالوچیا دی کلا گوڑا یادی کلا مالوچیا دی اگر مل مور تو یہ رس بچی سے خفا نشی ماں تا دا علم نو چی تو دا پلار دا مرنا پس لیوانے شوی کنی زبستا تپوس لمخ کرا غلو اگر تی بابا زلیوانے نیم زخو دا پلار وصیت پورکم ماں تا پلار وصیت کرو چی زمان دوست مل مشی پوچت زیدے کنے ما چوکتل پدی کون کی ردی دیوال دا بلین ما تا بلو چزے پا نظر نراتا ما تے دا حکم کرے چی دا غمہ کی ترادی خطی جامع باچے زما پا کور کی ردی درون غط جامع نور نوے درے میں ما تا دا حکم کرے چی زما دا میں اکرام و احترام با پدی طریقی سرکے چی غصر با نرم خوگی خبرے کے ما تا دا مالو چن نرم سخکاری نا دا گولی نا تا خوک سخکاری نا او سلورا میرا تا دا وصیت کرے چه زما د میلما با احترام په خوراک سره پاره طریقے سره کې هغه شی به په خوري چې کم ځان لم نه پخې لہذا مونږ هر شی خورو خو سپین خورو ما نوکر لېږلې سپې روستې حلال کړې وې اوس به له پوخ کړو مونږ مستا اکرام وکړو زموږ پلار به مونږ نه قبر کې خوشحاله د قرآن کریم احترام او د هغې قدردانۍ د خپل عقل نه ایستل چېره بس دی ښکلوم دا د قرآن حق په ما پوره شو بازار ته بلاړ شم کمیس بوله والم مزیدار کمیس بوله جوړ کړم پکور کے بولو چت تار جو کم سی دو پہ نلے گیل تبے کیرم ما دا قرآن کریم حکم ادا کم آدے سر مینا مکرا دا قرآن دا آداب ندی قرآن کریم یو محترم کتاب دے دا قابل احترام کتاب دے لازمی خبر ہے پدا سے زے کے بے نک دے چھے کم زے کے ردی بے دبگی گی دور کے بے نس آتے دا دور نہ بے بچ ساتے دا قرآن کریم آداب دی دا قرآن حق ندے دا قرآن کریم حد اول دائے چھ دا قرآن دا تلفظ پلے یا لہجہ پارا لہجہ کے با دا قرآن کریم تلاوت دکے اول حد دا قرآن کریم دائے هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتی ہی یتلو علیہم آیاتی ہی اوزو زمارے سرہم انسان پیدا دا تعلیم دا پارے اور دا انسان پا جن کی چھے انقلاب راضی پا تعلیم سر راضی دا طول ناول انسان آدم علیہ السلام اللہ پیدا کر اغت علم ورک و آدم الاسماء کل لہا و علم آدم الاسماء کل لہا آدم علیہ السلام تا اللہ رب العزت دا پیدائی سرم متصل تعلیم ورک علم ورک اور دا علم سبب کو دا آدم علیہ السلام پا ملائکو بانی دا چتوالی او ملائکو تیوی چه تاسو طول لدو دا عزت دا پار دتا سلوٹو که دتا تیٹ شه فسجد الملائکتو کلو مجمون بیا پا دیم مرحلہ کی حدیث کرا دی چه اللہ رب العزت دا آدم علیہ السلام دا خی طرفنا تر قیامت پولی چه دا غصم را اولاد پیدا کی گی سی دا خی طرفنا را بار کرو دا میگانو پا شکل کے سی دا گست طرفنا را بار کرو دا خی طرفنا چکم را بار شوی دی دا سوادا دی دا خوش قسمت دی دا دست طرف نے چکم خکار شوی دی دا بد قسمت دی دا دیو جنب بعد خلق پا حدیث اعتراض کی دام لاستے دام لاستے دیکھ اسے خبر آچے پا خیلاس با ڈوڑے خورے پا خیلاس با دس نو چے پا گس لاس با دس چے پا گس لاس بس خوراک نگے پا گس لاس بس کاک نگے یہ اسرے چے دا پیغمبر دا تعلیم دا حکمت نا خبر نہیں ناگا پوئی دیکھ اسے چلے خود دام لاستے اور دام لاستے زمن ملگری جماعت والا ددی علاقے اور مشہور گورنر فضلیات سے اگر سر ملاقات تلاو خبریں اور تکولی لیکن داغا مزاج دا سے اوچ دا دین داغا مزاج تقریبا دیر لرو اور وجہ داغا چی غریبانان طول مر صرف دا انگریزان و خبریں والو لے رالو لے انگریزی سکولوں کے پاتی سی انگریزی کالجنوں کے پاتی سی دا انگریزانوں خبری والی راوالی اگید تعلیم پیغمبرینا دا غی مزاج بدلی نازم ملگری کی چکم ملگری جماعت ملاقات لرگلو نایو سنیدے تعلقو نورتی ہاں سمرم مسلمانان کر منتا حلقی سونم مسلمانان ناغور سنیدہ سی پا مزاق کی سوروش او دیوس لگیا ہے پا خیلاس بانی سگرٹ نیوالی او پا گسلاس کی گلاس نیوالی پخیلاس کی سگریٹ نہیں والے آگے نا کہو باس اور پگیس لاس کے گلاس نہیں والے آگے نا بسی گٹ کے اور پدا سے انداز کے ناس سے اور تو ہی سمرم مسلمان
ناگی کی یو ملگری دیر مزاقی ہو آگا ورطی یو سرے ہو یو پیری سرے دوستانے شیطان سرے یارانے جوڑا شو شیطان ورطوی چیرس کاما سرے دوستانے دا نزدتانے یو شیر درکوم دا ٹوپے درکوم دا پسر کا او چیتا پا کم دے کی دا ٹوپے پسر کی نو خلق بتوی نی تا بسوگنے بھی نی آگا یو مجلس سرے جا ٹوپے پسر کرو دا زستا پشان یو سرے و پخیلاس کی سگرٹ نی ولو گس لاس کی پیالے نی ولو آگا خیلاسی ولو آگا سگرٹ دخکت ہو گردو شیطان اور دوی چی دا خو اٹوپے دی شیطان واپس وارشتا چی تو خو ما دیر پر ما تا سر دوستانا کولے چی تو باگا کارو نکے چی پکے میں سے خوش آلے گم تا خو آگا شروع کو چی تو پہ سب پہ خپکے گم نورتوی دا سستا خو انتا دیر چی ندین ہم خبر نہیں چی پخیل آسمان نے سگرٹ نیول پخیل آسمان نے دس واتول پخیل آسمان نے دس وچول پگس آسمان نے خوراک چیزوں نے نیول پدی اللہ خپکے گی رسول خپکے شیطان خوشحالے گی تو دینا خبر نہیں داسی منگ پزرگنو پلکن خلق الحمدللہ ردی خبرو نا خبر ناغا مزاجم داغا دارا جیبو آغا ورطوی پریدہ سڑیا او دام لاستی او دام لان دے کسی چلے دے کسی چلے نیما ورطی چی آو دا صحیح خبر دام لاستی او دام لاستی و اما من اوتی کتابہو بی یمینہی فسوف یحاسب حسابا یسیرا وینقلب الی اہلہ مسرورا واما من اوتی کتابہ وراء ظہری فسوف یدعو ثبورا ویصلی سعیرا دام لاستی کا قیامت کے اللہ پدی کے عمل نامہ در کا طول عمر بہ مزے کے کدے کے در کا طول عمر بہ جاڑے خواہ زینہ سے غور تھی او بابا مو اسلامیات یو کتاب کی دا سے ویلی دی کہ قیامت کے بعد لاپاچ عمل نامے تقسیمی چالا بخلاف کی اور کی دا خوش قسمتیں علامی چل اب پگیس لاس کی اور کی دا بد بدبخت علامی دا بد ناکام دلیلی دا دا اللہ رب العزت خپل حکمت نہیں نص اولاد دا آدم علیہ السلام دا غد خی طرف نرویس او سے دا گس طرف نرویس کو دالے پلاس کی اور نکڑے بیلچے اور نکڑے اول اور تو تعلیم اور کی الستو بربکم قالو بلا اول علمان کرو دا ٹول ناول آخر کے محمد علیہ السلام و تمام انسانیت کے افضل ترین انسان محمد علیہ السلام اگر اول ملاقات جبریل علیہ السلام کی تعلیم ور گئی اقرا بسم ربک الذی خلق تل لاس کی نور کی قلم لاس کی نور گئی اقرا بسم ربک الذی خلق اور دا علم بدر نغواری اللہ قبر کے ہوں من ربک ما دینو کا من نبیو کا دا علم بدر نغواری لہذا دا طول دنیا انسانان پا دنیا کی طالبان دی اور دا دنیا درزگارا اللہ رب العزت برے راس دا دی انسانان و استاد دی انبیاء علیہ السلام بلا واسطہ شاگردان اور تمام انسانان دا اللہ شاگردان دی دا انبیاء علیہ السلام پا ذریعی سرا کم تعلیم ارا تعلیم چی دا کم تعلیم پا وجبہ لی دا انسان مقام اچتی گی انسان دا بلندے آر کنارے کراس کی چی دا غی انسان تصور نشی کرے دا انسان امتیاز جدا والے دا زناور نراغی ارا تعلیم دا غی تعلیم دا پر اللہ دا انسان انتخاب کرے بالکل پدی کی زد تردد نمحسوس ہوں یو انسان ڈاکٹر دے لیکن دکی ایمان نشتے دسر قرآن والا علم نشتا جو حیوان کی اس فرق نشتا یو انسان زناور دے یو انسان ڈاکٹر دے یو انسان انجینئر دے یو انسان سائنسدان دے یو انسان وزیر دے یو انسان ناظم دے یو انسان دے دنیا پر تمام اسی زنوں کے ماہر دے لیکن دے مسلمان نے دے ہندو دے دے مسلمان نے دے سکھ دے دے مسلمان نے دے یہودی دے دے مسلمان نے دے عیسائی دے زمانے پا اللہ قسمی دے انسان او عام حیوان کی اس فرق نشتا دا انجام پلے حاصل ڈاکٹر والا علم زناور سرمشتے انجینئر والا علم زناور سرمشتے تر اس پورے انسانانو دس انجینئر پیدا نہ کر کم چل رب العزت کم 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 دا انجینئر مہارت چل مچانو تو اور گڑے مچوتے اور گڑے میگوتے اور گڑے میگی پشان محل سوک جوڑ سی سو فیصد مکہ کے دننا پیو اب تب باران اوری گی دا میگی آگے نشی خراب بولے اگر چکم ذخیرے جمع کرے داغا نشی خراب بولے سو فیصد داغا کور دا ہر طوفان نہ محفوظ دا باران نہ محفوظ دا سے انجینئر پہ انسانانو کو سپر نہیں پیدا شوئے چہرہ تعالی محل تیار کی داغی بنیاد بری
چتونے لاندی کمرے اختتی مچے تا سو گوڑے محل تیاری برت بنیاد برو لگی بیا مسدس نقشو آچی اس تو پٹا اور سرنشتا اس سال اور سرنشتا اس کرنڈے اور سرنشتا مٹیریل چرتن لوڑی کمزے نے روڑی سنگے جوڑی دینم اس سو خبر نہیں نہ چاہ تعلیم اور کرے نور تا پلار کھولی نور تا مور کھولی نور تا انسان کھولی برے راہ سے اللہ استاد دے وآتا کل شئن خلقه ثم هدا ار شیستا اللہ وجود ورگو اور اگر شیستے داگر دا جن چی سمر ضروریات تھی داگر دا پورا کول تعلیم برے راس ورگو بیا محل لاندی را روان دی مسدس نقشے چھولی دا 100% اگر سر روان دی اری او کور اری او خانا دا بلی سر پا طول کے پا عارس کے پا عمق کے بلکل یوشان اور دون زبردست کی دروازی پہ لگئی سمر گلے سمر طوفان نہ سمر سلے لیکن داغے نے یو ساس کی شاخ خطر نہیں چڑھا کر دے ہر سونے کی طوفان چلے گی نہ مچے بچے دا گبین نہ خطر نہیں چڑھا کر دو لے ڈاکٹرے والے علم مہارت داغ زناور سرم سے قاری تیز سے رحمۃ اللہ علیہ فرمائی چمنگ ہندوستان کے راجپوت علاقے تلاو پار علاقہ کے دیر زیاد شادوگان اور شادو دیر شیطان شیرے شیطانے کی رشادو دیر مہارت کل بیرا نے جامع تختو لے کل بیرا سپلے تختو لے منگے پریشان کرو داغی خلق و سر یو خاص عقیدتو کمنگ وارتا سوی دا داغی سر دشمنی وا پا غلاغ لا پا پتم خود یو سو ملک لو لیکن دم را دیرو چه غک کمی دلنا اخیرم دا مشورو کر چه دا دین دا زان دا بچکول دا پار صرف یو لار دا چه چر دا پا خوراکی وارتا زخر وا چه زهریلا مخلوق وجل شی لیوی خبر با خیال ساتی چه پا اور بین وجنی دیو جنا مچے وجل شی لیکن پا اور بین وجنی اس انسان تا دی خبر اجازت نشتا چه بل مخلوق لپا اور عذاب ورکی منگ مشورو کرا علم واقع گل پاگی کے مرتا زہر ملو کر زہر او بیان داگین والا خیمہ دیدار سریس ہم نے رائج کیا ہے اس سے ہمارا مقصود یہ ہے کہ یہ ہندوستانی نسل اور شکل کے اعتبار سے تو ہندوستانی ہو لیکن دل اور دماغ کے اعتبار سے یہ پیرنگی بن جائے منگ درا پوئی حاصل لو مخالف نہیں ہو منگ ددی مخالف ہو چالک ہو جنہیں یہ سنگ کے نے منگ ددی خبر ددی دفاعوں کے دے ملک کی دٹول نہ خطرناک ایک دم پبلک اسکولوں کو انگریز اسکولوں والوں الکان ہو جن کے سرکاری داروں دا جرت نہ شکو لے دا جرت پبلک اسکولوں کو دا ڈیر عظیم جرم لگا ان کا لوڈے بدر تم لوشی لیکن دا پیغمبر سر دے دیر لوے بے اپایو کرا او دا یا ساتے عقلی دلائل خوششے نے خزی گردی پا کورنو زنانو لے دماغ ذہن جوڑی ذہن سازی کئی لیکن چا سر چیز ایمان ذراتی برزت لوم دیر دا حال درہ دا ملگرو کسا کولا حال تا دے انجیوز پا نم خزی گردی رے یہ اکور دوارا لے کور کے زنانا ناس تا آگے کینو لے چے والا پخکڑا چے پوست کلا بیاو سر خبر شورو تا پوست کی تا پیخور لی دلے اگور تی خور پیخور ہمیں نہیں دلے اسلام آباد لی دلے ماں ہونے لی دلے نو یہ پتا استاد اخوا کے سب پرک دے دیم اسلام آباد نہیں لی دلے دیم پیخور نہیں دیم بار دنیا نہ اتام نہ لی دلے نو تو دا اخوا خوی ہوشی سے آئے زنانا تبلیغ کی وقت لگو لو اگور تی دا چے اس کے دینا بس بس جواب درکوں چکلے پہ چھے اس کرے نو بیا اور توی آسے تاسو نو تپوس کم دے کی شک نشتے چھے بدی خبر ہے کہ زو دا اخوا خو یو شانی ہو چھے دین اسلام آباد نہیں لی دلے امام نہیں لی دلے خو لیکن پتا سو پخرو کے سو پرک دے خربار گردی دا غیم میڑے نہیں معلوم ستا سن نہیں معلوم نو تا اخری کے سو پرک خرم بار روانا دا خود پختنو یو پخوانے مکولو خری تا گورا پسارا شپے تا گورا ستا دا دی ملک جنکے د لوبو پنن چین ته رواني د لوبو پنیم استرالیا ته رواني د لوبو لپاره برازیل ته رواني د لوبو لپاره امریکای ته رواني ایم پی ای رواني ایم این ای رواني دا خود پښتنو اسلام خود دی دی دا خود پښتنو یو زړه فلسفه وه چې د خری صحت دي چې پساراشتې کوي دا د جهالت پنوم جهالت د تعلیم پنوم خورول هغه علم او پویا چھے پاغی سرستاو دا زناور منس کے پرک نرا دی آگے تا منگ تعلیم چرم نشوئے نو تم چھے دا چانا بڑی خورینا آل خود تا پوسو گا کنا
وزیر تعلیم سیبلا دا جرمنی نوا پدر آگلے ایجوکیشن کے بعد خبر بعض ترتیبون اور تخی فنڈون اور کئی دا تپوس نہ کہ چداول را کے شادوگان کے نہ سر سوچ کے پری ودل چھ بابا دا ہمنگ نہ سڑے ڈوڑے پڑے نہ تازہ ڈوڑے را دسنگے جے دے کہ ضرور سے چلتے واپس جنگل تلاو منگ دا سوچ کے پری ودل چھ زبر سنگ تدبیر ناکام سو ادا لوڑے روارے چر دکھا کہ کیسے نہ بل سوک دے مرشی پدے کی چھ گورو منگیرا کے سبرو کے سے نتیجہ خروزی چھ گورو میں ایک سو شادوگان روان امخ کی دن امخ کی یوغٹ حکیم سے برا روان مشور گارس اور آگے دار روٹو نے گر چاپے رکھے ناشتل یہ ویدان سر لیبات رہے والا روست یہ ویدان سر کامپوٹر روست یہ سپیشلس روست آیا تھی وہ سو گوڑا لیبات رہے چھک کر سے سیدھی پکے اگر آگے واپس کے ناشتل کوئی نہ سم ابلی اور لے گا درے میں چور لے گا اگر آگے دے مشرق علیہ سے خبر ہوگی دی تو ہی تاسو کے نظر آزم منگ اس پہ تماشی ہو منگ شادوگان مریوں کے نمری داخل آب بیلا مزر پدی کی چی گورو اگر غٹ حکیم شیب دے زنگل نہ واپس را گی اور دم رہے اور شوڑا شڑی کی ور سر دی را رہے ہو کین اس اور بیا اگر ٹول سکور دان تا کی خود اگر روٹے ٹکڑی کری ایو ایو شادو براتا ہو یو ٹکڑا ڈوڑے ایو معمولی دے کے بیغا ورکو اگر روٹے سر اب خورا بیا بیا ورپسے اگر جوو اگر اب اکین اس بیا دریم اگر طول روٹے پہ تقسیم کرا طول روٹے شادو گانو کرا ورپسے اگر ڈوکی اجول اور بیا لحسن تپول ہو واپس روان سو امونگ تیداری چھ مونگو گا دلتا سو دین چوبیس گھنٹے ہر میگی تا مخ کی اطلاعی چھ باران روان موسمیاتو کی دٹول نزیات ماہر ستاس اوکل دو روجی خورے اوکل یو خورے اوکل پاکی پتہ نہ لگی چھ اختر پرد روجی اوکل در روجی پرد اختری چر چر تا پٹیم کی چاہ خطا نکر دٹول نزیات ماہر پا موسمیاتو کی چر پا کوٹا کی دن نداشتی غریب آگی کی دا پاسے پلاش کریم زورند گری لیکن دا یا ساتے دا غنہ یو سیکنڈ نہ خطا کی گی سو پیسد پٹیم مانے بتا تا بانگو نہ ہوئی پاسا دا پیشمنی وقت دے پاسا سبار وقت سپائے کاذب دے سبائے صادق دے بالکل اینے چی دا جمعی دا ادھرے دو ٹیم شنو بیا بہر تازانو کی سکر لکر زما ہمیشہ سو دا سار دا موس ٹیم دا چل پا بانگ بدلو دے وجنہ سو دا سار دا موس اعلان نکم چی سبا پینزمنٹا مخی ادھرے گو سبا پینزمنٹا رست ادھرے گو ما مقتدیانو دے لے چی رو را پینزمنٹا با مخی جماعت تازی رہ گیا زما اس پتہ نہ لگی زو دا چرک پا بانگ بانے سو پیسد روانے اور خود صحیح ترتیب سے روانے دا زنگل پا خواہ کے چکم زناور دے رہے چوبیس گھنٹے مخ کے اگیت اطلاع را دی اگیت احساس کی گی چی سمندر کے تغیانی دا روانا اگیت پورن حجرت شروع کی خپل بچی زیت ہو رسے دا کور پا جلولو کی مارغان سونا ماہر آگا اوزے کلے کلے سوچ کم چی دا تول نا زیادتا او خیانا مرغے کار گئے منگا سکول وی والو سکول کی دابنو کی یو عنوان ورکلو ہوشیار کووا کی دیش اسے میں اس خلال سکول کی دابنو کی اللہ خیر کی نوری کسی دی اس کو بگیداری چی پلار میں بینجو ہوئی اور مور میں ورطا گڑی گی اور مور ورطا لاس پلکو اس خدا کسی کتاری جانگ رہے کتابوں لگ رہا کتابوں نے مگر ساوری بچو تا سکھئی اور اس کو ورطا ڈانسو نہ مانسو نہ گڑی دل مرطا خی کلین درے مرطا خولے اور اسے پرے نہ خولل سے کما خطرہ سو پیسے دا مولی دا پستر گو مولی دا ماں تے ورس کیوں کسی تو خلال پاکوانو مولیان نم پاکوئے آگے خوبی ہم سمنے تو اور سمنے نا میں یقیناً آگے چھ سوے لو آگے سو پیسد آگے الہامی خبر ہے تاسو لکا پوس کم رونو جماعت کی ناشے غما لحاظ مکرے اللہ لبا جواب ورکرے خز سر کلندرے خون کی تاسو زمیدار یہ کہنا پمیخ یہ رکھا گے اور زمیدار پمیخ لینا رکھا گی اور پخواہ بانی جگ دی دا جگ دا پار اللہ غویان پیدا کری لیاو دا پار اللہ سنگان پیدا کری میں کہ خود بچو رو دا پاری دتے ہو دا پاری اب را خضر آخر استاد تحصیل کی دی استاد و ناظمان لے تیچنگ ورکو لے علاقے تول ناظمان پکے ناس توڑی سڑے نروڑی باس باقی سڑے بل سر لاس ملاوی نو خزم و سر ملاوی سڑے دا بل سڑے سری سر ناس سنو خزم و سر کے ناس دیش کہ سڑے جاس چلو لیش نو خدم چلو لیش کہ سڑے ڈریوڑی کولیش نو خدم کولیش کہ سڑے کلندری کولیش نو خدم کولیش
کہ انسان الگ کرکٹ کولی سی جنیم کولی سی یہ کسی خبر ہے دا سے انسازی والا کی نمازہ عرض کولو چی کم تعلیم اللہ دے انسان دا پارا دا غیر انتخاب کرے او زو دا دین اپی نکم چی مونگ با سکولو نوائیو نوائیو مونگ با کالیجو نوائیو او دا سکولو نا کالیجو نوائیو گنے سخک خراب کر دے نا دا در خک کر دے لیکن دا دی پا وجہ بے حائی عام کول دا ناروا کر نو دا تون نے اخیار مرغے کارغرے کارغو اگلی کلو چی کارغا تا تند لگے دلو یو کوٹا وانی منگی پرو تو پائی کیو بوئے اگو بڑی رلان دے دا دخلو رسیدین سوچ کی پریو چی سوکم پا دی نتیجہ رسی چی بائی دا آسان کار دے کانی رول دے منگی کی واچو دا بو بر روخی چی بسو بس کانی رول پا منگی کی اچو لچو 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 بر رالی و دیوس کی رلان تا سو گرے پا مرغو کی دا تو نزیاد کمزوری کور دا دا کار گرے آسی رسول دکی دا سی کاغو آگے کیری آبا سا گئے پا گواش زکا فرمائی لاللہ مکا لخربت الدنیا دا دی جہان دم رہے سیت نشتا دی جہان سر اللہ گول دا دا بیو کفانو کار دے پا دی بانے پخر کول پا دی بانے ناس کول دا دی دے پکور دا دی دے پا محل دا دی دے پا لباس دا دی دے پا سورلو زینا للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرة من الذهب والفضة والخیل المسومة والانعام والحرث ذلک متاع الحیاۃ الدنیا واللہ عنده حسن المآب دنیا کی صرف د خپل خواہشاتو پورا کولو کې لګیدل د واده په اعتبار سره خواہش دادی پورشی دولت خواہش دادی پورشی سرمایہ داری دادی پورشی بیلنس دی جوړ شي سورلے دی ملو شي د دنیا مالونه بیان لري سنگان دی ملو شي دا جذبات دا خواہشات پورا کول مخ کی زندگی ایرول دا انتہائی دا بیوقوفی نتیجہ ما زکر اگر سوچ کوم دا منو نہ رشی زکر اگر سوچ کوم کارغه مون تا ملن خی ملن چې زه ډیرو خیارم چتی بسی او کمتر بسی او خارونه بسی ابل سوک بسی زمام رو خیار کئی چا سر نشتا لیکن پدا سی کور باندے چھ پکم کے زمان دائمی اسے دل نشتا پاگی ولی وقت زائکم دا دنیا گزرگارا دا ایسگانا دا گزرگارا کن پی دنیا کرنک غریب وعابر سبیل نبی علیہ السلام فرمائے دنیا خپل گزرگاو گنا تو مسافر پلا روانے پردی وطن تراغلے دا ستا وطن نرے کل نفس ذائقۃ الموت ہر چا کے اللہ سا چولے را وجود مر چار اللہ اور کڑے سابم تے اللہ اباسی تروانے تاثر یو مانت تے کل مولود یولد علی فطرت الاسلام تا اللہ رب العزت دنیا تا موحد را لے گلے اسی نچی مشرک دا دنیا نے لار شے دنیا تا مسلمان را لے گلے اسی نچی فاسق روانے اسی نچی فاجر روانے اسی نچی منافق روانے اسی نچی یہودی روانے فا ابواہو یو حویدانی ہی او یو نصرانی ہی او یو مجسانی ہی ماحول بتانے یہودی جوڑی ماحول بدن عیسائی جوڑی ماحول بدن ہندو جوڑی ماحول بدن سکھ جوڑی ماحول بدن منافق جوڑی ماحول بدن فاسق جوڑی ماحول بدن مومن جوڑی ماحول مدن دا محمد علیہ السلام تابیدار جوڑی تایو امانت دی جہان ترولے اگا امانت بدن اللہ غواری کاغ امانت دسرو آغ امانت سر لارے کل مولودن یولد علی فطرت الاسلام دے اسلام سورو دے توحید نکی دا عقیدہ بساتے چھے دے طول جہان خالق صرف اللہ نحن خلقناکم تاسو طول اللہ ما پیدا کرے فلو لا تصدقون ولی زمان خبری تو رشتیا نو آئے افرائیتم ما تمنون انتم تخلقونہو ام نحن الخالقون سمر ما شمان جی جوڑ شئی تا کم سیدن جوڑ شئی دا غین اللہ وی زی جوڑوم تاسو نشے جوڑو لے دا زمان اختیار دے زمان دا قدرت نجوڑی گی انتم تخلقونہو ام نحن الخالقون دا تاسو جوڑ رے اللہ وی کزی جوڑوم نحن قدرنا بینکم الموت ستاسو دا مرگ پہ سلیمہ کری دا غی تیم دا غی اسباب دا کم سبب نمی دا چا مرگ لکلے دا غی ناغ چر تنشی بچ کری نحن قدرنا بینکم الموت لکا سنگ چی دا ہر انسان پا بدن کی روح برے راس اللہ چی دا اللہ نا بغیر ایس سوگ نشے چولے اولیے نشے چولے قدبانی نشے چولے غوثانی نشے چولے ڈاکٹر نشے چولے انجینئر نشے چولے جبریل علیہ السلام نشے چولے اس سو کی نشے چولے
قل الروح من امر ربي روح بره راست اللہ دا امر نوجود تراری اللہ دا انسان پا جسم کے چی دا سے دا ہر انسان مرگ دا ہم دا اللہ پا ارادی سر پیدا کی گی اللہ نغواری اس سوک دبل انسان نسا نشیستے بعض خلق پا دی مسئلہ کوئی گی نا نہ اس سال کی چی دا خبر استا سو ٹک ننا کہ دا خبر سیوی بیا دا قاتل نا قصاص ولی غشت لکی اور بیادت نسبت ہو لگی چھ دا قاتل لے دا پلانے ملکا نحنو قدرنا بینکم الموت وما نحنو بمسبوقین یو دا نظریو دا کدی خبرہ نو دا زمان سوچا نظریو را چھ پدید دنیا کی دیسیو پیسیو جسم کی دا اللہ نا بغیر بلسو روح نشے چولے دا اللہ نا بغیر تے بلسو کی ستیم نشی دا او زمان کی درا دا دلیل دا مان پا دلیل ثابتو لیسو پادیسو دا قصاص مسئلہ نو بھائی پدی خبر ازان پوئی کے دا شکست پا دیل پازو پی کا چی دا کساس دا کم قاتل ناغشت لکی قاتل خو پا دیل قسم رے یو عام قاتل لے چی دا مرغی وشتو انسان تیو لگیت عام قاتل لے چی پدا روان لے پا موٹر سکل سور دے انسان تیو لگیت ملسو دام قاتل لے او دام قاتل لے چی او سلی پسی چارا روانشتا او غی پا چارو او دام قاتل لے دام قاتل لے دا موسیٰ علیہ السلام پشان سا پیلے تیو ویستا دا غی نساو وطا دام قاتلی یو سرے پلوٹ ویستا دا غی نساو ویستا دا علماء کرام ناستی یو انسان بل پلوٹ ویستا او پا دی سر آغا ملسو پا دوانے قصاص نیستا یو انسان بل انسان پا خطا ملگی دوانے قصاص نیستا قاتل نہ ہو چی قصاص اخلی صرف پا دی سزا دا دی جرم سزا اور کی چی تار دی کس دا وجل نیت ولی کو اللہ نے لاو بل سوک وجل نشی کولے نانو قدرنا بینکم الموت وما نحنو بمسبوقین او ما چکم تاریخ اللہوی مقرر کرے دا غین سوک اخوا دی خواہ کولی نشی ما چکم پیسلی کری پائی کی سوک دخل اندازی کولی نشی زک کامل قدرت والیم طول مخلوق عجز دے یا ایوہ الناس انتم الفقراء اے انسانانو تاسو طول محتاج ہے واللہ هو الغنی الحمید اللہ غنی دے ایچا تے جد نشتا طول کائنات دا غا محتاج اگر ایچا محتاج نہیں وما نحن بمسبوقين على ان نبدل امثالكم وننشئكم فيما لا تعلمون دا کسی خو پریدا مخی پسی بھی ہو رہا کہ دا دی شکل نری ببل شکل کے خیار رکم دام کو لسم دا دی انسانی تصویر پسے دا سپی شکل راولم دا شادو راولم دا خنزیر راولم دام کو لسم کبر کی خور پروتے دا خور پر شکل کے بیاری تر و تازر آپاسم دام کو لسم نمارو حال سکولو چمنگ ہوتا سو دا ٹولی دنیا انسانان پا دی جہان کے مسافریو دی جہان نروانیو سب زان سرولو اللہ با زمانگ نیو مانت غواری دا ٹول ناول مسئلہ دا توحید دا لا الہ الا اللہ خبرہ اور دویم خبرہ دا محمد رسول اللہ دا دیو جن دا تعلیم دا ہر نانی نا دا پار زوری دی دا ہر زنانا دا پار زوری دی چی پاک تعلیم کی دا ایمان خبری پائی کی دا محمد رسول اللہ دے تابدار خبری دا دینا ایس سوک مستثنہ نشت اللہ مہربانی اکرا سا زمانہ مخ کے سڑا سماوات سڑا سماوات دیر سکال مخ کے ما تیار دی پٹول مردان دیوی جن کے زما پا خیال چر پستر گوالا حافظ سیوال عربی جی سے نمونگ بل نوری دلے دا قرآن حافظ باغو چی پستر گو بلون دو دیر کام بو دیر کام 25 حافظان پٹول مردان دیوی جن کے نو یو محنت شروع شو اب چار سڑے کو وکیل سے مجلس کے ناس میرا اللہ شان نے یو خبر دینی جاتی کہ بلکہ سر دین جاتی کہ داچی کل ٹکرو رہا سیدھا خود بخود چتی میں دوست ازخ پر سوچتے دا دینی دین سے روان لے پبر روان لے دا خود یو تحریک دو جنا یو محنت شروع شو دا محنت پر نتیجہ کے دا اللہ احسان زنن توپے دا ترم دو مدارس ہو گئی دا جنکو دا بخاری ختم دا سے دورو دا قرآن تلپون نسو خبر نو دا اللہ احسان دا سے وقت رہے چھ پدے غٹو غٹو خاریوں کے حافظانو تا دا قرآن اورول دا پر مساجد نہ ملائی دا سے زمانہ وہاں چھ زمیدار تا پینزوہ وقت مز مشکل ہو نن سمر زمیدار چھ احتمام سر تاجد کی دا سے زمانہ وہاں چھ خلق دا روجین فرض روجینی ان مشکل ہو نن سمر خلق دی چھ ہر آپ تا دو روجینی شی نرو اللہ جی منگو تاثر توفیق را گی چی منگ دی قرآن حق ادا کو اول خدا فیصل ہو گئے چی دا قرآن پا منگ حق چھتے اگر قرآن حق با ادا کو دا قرآن حق دارے
خلقو کی دا سے محنت و خواری کول چاہیس اگی قرآن تا متوجی شی زان دا قرآن محتاج گنی دان دا قرآن حق دا کول لی پا خپلم دا قرآن سی تلپوز دا کول دا دی قرآن یا مطلب دی پا غیم زان پا کول دا دی قرآن کی دا اللہ خبری دی خپل بندگانو سر خبری گی پا دی قرآن کی زمان دا جن اصول لی مسلمان تا اللہ دا جن دا تیرول اصول خی اغس دا کول دان دا قرآن حق دا کول لی اور دے قرآن تبلیغ کل دے اشاعت کل دا نور تا رسول دام دا قرآن حق دا کل لی اور حدیث کے خدام راغلی چکن عالم اور متعلم اور خادم ہما اولا تکر راب پتوہ لے یا اخپل بل تخایا یا دا بل نزدکوا اکہ دے دوار و مقدر نخطا شوی نو کم از کم دا دریم کار خمو پیدا چھ دے دوار و خیر خبر لا دے ضرورتون پورا کوا دے ضرورتون خیر خبر اخلا سلورم مجوڑے گا تباہ بشے شیخ علین رحمت اللہ علیہ امام الانقلاب ہندوستان کے دٹول اول غٹ سیاسی شیخ علین غٹ مجاہد اعظم شیخ علین آج کل دا مالٹی دا جیل نہ رہے دارالعلوم دیوبند کے بار سین کے ناست علماء کرام جمع شروع فرمائی ماں دے جیل پتنہائے کے ڈیر سوچو کو ڈیر یہ امت دینی اور دنیاوی تباہی سے کیسے بچے گی ماں نے صرف دو خبر کو لوش دے وجنا منے نے منے ہوئے منے چدا امت منزل تا بدک کے دو خبر رسی باس درے منشتے شیخ علین پہ حدیثوں کی دا سے ماہر چہرہ سر رچا دا حدیث و سند لگے درے پہ پکڑ گئی شیخ علین دا جہاد تو میدان کے پارا میدان کے رے چھ برطانیہ کے اسم دا خبری کی جدالا سنگھ سڑو دلیلہیت تو میدان کے بجا سے سٹ کے روان یو مجلس کی شریکو خلق و تیجی منگ تقریر ہوگا للہیت عجیب سے دلیلہیت نہ بغیر بوس تھی بوس تبلیغ اللہ لینی بوس قرآن تعلیم درس تدریس اللہ لینی ایسے وقت ہے کل للہیت بنیادی سے اور کرے چا کے للہیت ہی مداغے نہ خبر سی چہرہ پہ یوزے کے دن کار کی اور بلکس پیداشی اگر دن آچار پر خط طریقے سے روان کی ادے پہ دڑو نہ خوشحال نشی نہ پتہ لگے دے کے للہیت نشت ندی وجنا حسد چا سرم گئے حسد حاسد دا شیطان وارث تھے داد اللہ تقسیم دے چالے حسن وار کرے سو کے بس شیک لجو کرے چالے پیو میدان کی ترقی اور گئے چالے بل کے اور کرے مسلمان بدبل مسلمان پر ترقی دڑو نہ خوشحالی شیخ علم ہوئی اور ماں تقریر نہ راضی دیر مجبور کے ادھر جس نے ادھر نادی سی ہوئے فقیر الواحد اشد علی الشیطان من الف عابد اردو کی ترجمہ اکڑا چیو پکی عالم شیطان پر ہزار عابدوں سے بھی باری ہوتا ہے یہ عالم مجلس کی نہ سورا پاس ویتاد حدیث دلپ ترجمہ غلط ہوگا مکھ کی بتقریص ہوگی دا اشد مانا باری نہ دا اشد مانا ازر ازر بہت ضرر دیتا ہے شیطان کو شیخ علین پورن کے نس پورن یار میں نے تو پہلے بولا تھا کہ مجھے آواز کرنا نہیں آتا اب تو عذر بھی پیدا ہو گیا کہ مجھے حدیث کا صحیح ترجمہ بھی نہیں آتا ٹول معتقدین پریشان چکلا مجلس ختم شو اور ڈوڑے پر دسترخان کی نسل مدار علم نے تپوس کی چھ مولوی صاحب خپن سے ماں تخلق شیخ علین ہوئی کارب و تلال شم اغیر تر راجہ مشی تقریر رہا تو تسرحت تلال شم حل تر تخلق راجہ مشی ہوتا تو پتہ جمع کی غلطے ہیں نو کتو تو مارا غلطی سوما کی نو خبی دا ماں سر احسانی تا دا اشد مانا حضروں کو حدیث کے راغلی چھ امام بخاری دا وہی دراتلو کی پیت ذکر گئی نو نبی علیہ السلام فرمائی چھ باغ وقتنو کی با ماں تا وہی راتلا کسلسلت الجرس وہو اشد علیہ دا سے براتلہ لے کہ جرس سے تنگی گی وہو اشد علیہ نو کمان دا اشد مانا ازرو کو نو دے مانا بدا شی چھ دا وہی با ماں تا دیر ضرر رسو نو وہی نبی تا ضرر رسی دا مولی سے پتندی خوالے رامات شو اور بے عورت ہوئی چھ دا خبرہ 100% ماتا وقت معلوم ہو چھتا پا غلطے خوکمہ ویلو چھتا پا غلطے
نو زمانہ سویل جتا ڈر غٹ سڑی استاد پخل کو کہ بے عزتی شوا تے دیو جنا ماستا احترام کو جان میں ذلیل کھڑے کہ ہتے میں ذلیل نہ مو اول دن کار نہ کو اکل ایک دیر شروع کو نو بیا کوشش کو چھ جانور سنگ ذلیل کو دیمو اکاد للہیت پدا سے خلق اللہ راس کو لائی پدا سے خلق تعالی رحمت اللہ علیہ فرمائے زیو علاقہ کے مدرس ہوں اور پار علاقہ کے دخل کو دا تاثر ہو چھ دا دا دیوبن علماء چیزی کنا ٹھیک دا قرآن حدیث والے غدیر پیگی ہو منطق بانے نے پوئی آئے وہ زمانے کے دا منطق چرچا ہوا آوار ضرورت ہو قول دے ضرورت نشتا نو ما شیخ علی اور تقریب جوڑ کر پائے کہ ماں کے علماء تا دعوت ورک اور شیخ علی میں رہو شیخ علی چکل بیان شروع کو دا بیان پا دے منس کی خبر دا شرال مغیتے چھے منطق تو وڑے اور دا وقت بینی ہے آکا علماء را مجلس کی کہنا سا اور چکل دا دا مددیکی دا قائد شروع کر زمان دن نزل دا سے باغ باغ سا اور جسنگ آگا علماء نوری دا را مجلس کی کہنا سا نیو آخر دعوانا ان الحمدللہ رب العالمین تانوی رحمت دیر پرمائی زدون خفشم دیا مورتوی حضرت تا مون صاحب بدو کرو مون گو دیر پار تا روستی چی دیر خلقو بری ترازو نکل اگر تک دا خیر دے خپنشی خوما چی کل دا منطقی اصطلاحات شروع گستا خبر آیا رشوا پر نفس کی میو شیر آگی چی بھئی تم سے مازے گا کسا ختم اگر شیخ علین رحمت اللہ علیہ پرمائی چی ما بنا جیل کی دو خبری کلوش امت بل دینی دنیاوی تباین سنگ بچ کی یو دا چھ دا امت دا قرآن سر تعلق پیدا چھ دا دیو جناغوی میں نے تو یہ تحیہ کر لیا ہے کہ ابھی باقی زندگی اسی میں گزاروں گا کہ ہر مسجد میں قرآن کی درسگاہ قائم ہو جائے اور دویم دا چھ دا امت خپل منسج کی اتحاد و اتفاق پیدا چھ زور فرلک شان آشیہ لگوں دا اللہ شان دے چھ کل نیکان خلق دے و خبری دا پارا پی کرو گی اغیت اللہ وجود ور گئی دا امت قرآن سر تعلق لگو پیدا شی دی دا پارا با امت کی حرکت پکاری دا امت پا مخپل منس کی اتفاق و محبت پیدا شی دی دا پارا با امت کی یو حرکت پکاری اغیت اللہ وجود ور گئی مولیلیہ سر اپاسو یو دا سی کار تیوارش چی دا غی کار دا وجنہ دا اللہ احسان لے نن دا قرآن سر دا امت تعلق پیدا کی گی لگی سن 1985 کی تخبے کی یو بازار کی اوکسا میں خبر کولا ما توی زسڑیا ملیان پخپلو کی یو نہیں تسو ما تا دین دین کے میں تا رکوی چندخ ہے رکوی دا چندخ سیلاب دا سمندر چندخ روڑو کوی تے غردو لیو سمندر خطا سیلاب ختم شو رکوی چندخ دے دپوس کی کم دے نرالے نیکا ویجی سمندر نرالا سمندر سے توی سمندر یو زیر دیر او بی پکی آگا پر ایکوی کی راسی اوٹو پور دم روبو پکی نمارا دیر زیادی لگ دا سے نوگوگت تو پیو وی دمر پکی وی ناغا دیر زیادی ناخر کی دیر تول پینا وی دمر پکی دمر وی توس دا کوئی چندگی نوستا سمجھ کے سمندر سر آجی تا سمندر سری در دیکھ اللہ مونتا وی تا سوکلو تا تبلیغان سوکلو مونگ سوکو سم خیال لے گاو شاگا نیر پا بر روان کو چا تا سروس بینو باران در کرو گرو دا سمر گرو والا سا سمجھ کے دناس سن 1985 کی بڑا گانم گری کر رہے من دا کالج علا کانم گری پری دی لما استادو شیخ العزیز دیر لیا ہستی وا شیخ العزیز سے بات تک آلے شاگر پاتے جو یا رض مات ہوئی رجمولا کہو چرا پیدا شوے میں رسے گا جی وی دے قامت دا پارا پارا پر سوگنو اور وی دے تول خلقو بگیری خیر رسنگ بگیری نما شمان شبہوں گا یا ریدل دلے سے شیران الحمدللہ دا اللہ احسان دے اللہ دے نماغت ہوئی تا خیر دے لگ وقت پارے کما سرے انتا لرشا آن وقت کی 300 علماء کال کے چلے دے 300 علماء اس تا 3000 ہم جاتی زبتا تو خیم یو بلا ترکو نراغلی بل بلا مصر نراغلی بل بلا عربو نراغلی بل بلا ملیشی بل بلا بنگلہ دیشی بل بلا انڈیائی بل بلا سرحدی بل بلا پنجابی بل بلا سندی سوک با دیوبندی سوک با بریلی سوک با دا کم دن آگلی سوک کم دن آگلی پیو دسترخان بناستی یو زیبر وڑے خوری پیو جماعت کی بروانی یو خبر بکی اے خلقو لا الہ الا اللہ اپی جنہ الحمدللہ دومت دیتے ہاں دپارم اللہ یو لار کو لوگ اللہ جمعنگ اتاسو رتو فکر آگی چھتے دوال کارون تخپل کارو آئیو انشاءاللہ العزیز اللہ باغ برکتونا اگر رحمتونا رو وری چکے میں دو عمر پر زمانہ کرو ورہ ورولو ک
کم دا ابو بکر پا زمانہ کیو کم دا عثمان پا زمانہ کیو اللہ دا پارئیس کرانا نا کم اعمال چاہا وقت دا امت دی عزت سبب ہو آغا اعمال اسم سبب دیر پارئی انشاءاللہ طول نیتو کے